سلام زغبركم تقاطعت تيمان انفو ميديا كما يتوعدوا نلومي سولوس على تعسر شمونت ورحقلت خلتشان اسران حموشتن كم تلمود زيتا فلالي وانويان حاصرتي زعباتات زيناتات نزلكم متيلغو مكتالكم يعدم زغبركم تقاطعتلتي كم تقول لك زين بلو نزا چانلنا نمعباي توم حدثت زغونكم سبسكرايب غبرو توم زغبركم كا شير لايك ان كومنت مغبار ايتهمو اندابلكو نابتي حج زدالخلكم مدبات كحلف ቅድሚ ናብ መደባተይ መሕላፈይ ክብራት ተኻታተልቲ ሓንቲ ኣገዳሲት ሓበሬታ ኣላትኒ እዞም ትሪዎም ዘለኹም ሰለስተ ስነ ጥበባውያን ካብቶም ኣብ ዝሓለፈ እዋን ኣብ ጩራ ባንዳ ብዝተፈላለየ ኮታስ ኣብ እስራኤል ካናዳ ኮይኖም ኣብ ጎኒ ዘቃልሱ ኮይኖም ነዚ መንእሰይ ንምትብባዕ ላዕልን ታሕትን ዝነበሩ ኣዝዮም ንፉዓት ስነ ጥበባውያን እዮም ሕጂ ድማ ሓንቲ ሓዳስ ደርፊ ሒዞም ላይ መፅለው عدنا نعناي أب سنعفي حشنا مزناي أب شمجاناي حشنا مزناي زبل حنتي موسيقى حيزهم متيامل سلازلو كم تقول لك زي نقبرو نتقال استنان كلهم دليت فتحي نتابعهم سنة بابايان دما خد تابع سلازلهم بزا درف زي متيامل له أبتي مدب كوينا كيدنا نتابعهم نحجزهم على تدرف دما قال خفاله نزي تمثل بتاع مدسبل صبغ تنبيت صبغ تصفى أفنا دارلهم عدنا نعناي أتانا عناي أستراليا زلهم عدنا نعناي أتانا عناي ونعناي أبصر عافي يحشنا مدناي شمجانا يحشنا مزناي أبصر عافي يحشنا مدناي شمجانا يحشنا مزناي بمجمرتا زغرب لكم باركبرات تخاتتلتي لوخ برجرنا حمدو اب تግራይ ሕጁን ዝተፈላልዩ ንጥፈታት ኣሳሊጦም ኣለው ካብቲ ትማሊ ዝራእናዮ ኣዝዩ ደስ ዝብል ሓደ ብጣዕሚ ደስ ብለካ ተስፋውን ዝህበካ ኣብ ከባቢ ዶባት ናይ ኤርትራ ኸይዶም ዝገበሩ ምብጻሕን ኣብኡ ኮይኖም እውን ንህዝቢ ተስፋ ዝህብ ጩራ ሓርነት ዝህብ ቪድዮታት ናብ ህዝቢ ብምስዳዶም ብጣዕሚ ደስ ይልና ኣነ ብወገነይ ማለት እዩ ኣክቹዋሊ እዚ ዘለዎ ቦታ ኣብ ከባቢ ጉለምኻዳ ወይ ከዓ ከባቢ ዛላምበሳ ኮይኑ ኣብ ከባቢ ፋጽ ማለት እዩ እዚ ትሪዎ ዘለኹም ጎቦውን ደንጎሎ ዝበሃል ጎቦ ፋጽ እውን ይብሉ ወይም ብዝተፈላለየ መፀውዑ ኣለዎ ባይዘ ወይ ግን እንታይ ክብለኩም ደድየ ካብ ዶባት ናይ ኤርትራ ኣክቹዋሊ 20 ኪሎ ሜትር እውን ኣይከውንን እዩ ምናልባት ካብ በዓል ኣንበሳ ተገለባ ናተይ ዓዲ ማለት እዩ ከባቢ 10 ወይ 12 ኪሎ ሜትር ይዝኸውን ብጣዕሚ ቀረባ እዩ ካብኡ ናብ ኤርትራ ማለት እዩ ብኡ በቲ ዘለዎ ቦታ ንታሕቲ ገጽካ ተጠሚጥካ እውን ናብ በዓል ኣኽራን ክንንቅኒቶ ካብኡ ዝሓፀረ እዩ ሜይቢ ካብ ፋጺ ናብ በዓል እንገቦቶ እዚ ክንንቅኒቶ ዝበሃል ናይ ኤርትራ ናይ መስሓል ኣኽራን ዓድታት ዳርጋ ሜይቢ 5-6 ኪሎ ሜትር እንትኾነ ብጣዕሚ ሓፂር ቦታ እዩ ኣብቲ ከባቢ እዩ ዘሎት ናይ ኤርትራ መሬት ማለት እዩ በዚ ኮይኑ በቲ እንታይ ክብል ደልየ እቲ ጩራ ብርሃን እንዳወግሐ ይመጽ ኣሎ ዝተፈላለዩ ምንቅስቃሳት እውን ይካየድ ኣሎ ብቲ ትግራይ ማለት እዩ እዚ ሓደ ካብቲ ክንገብሮ ንኽእል ቃልሲ ከይድካ ቦታ ሪኢኻ ተዓዚብካ ኩነታት ናይቲ ቦታ እውን ኩሉ ነገር ተዓዚብካ ምምጻእ ሓደ ካብቲ ደስ ዝብል መደባት እዩ ምናልባት ብዙሓት ሰባት ኣብቲ ቦታ ምብጻሕ ማለት ቃልሲ ተጀሚሩ ማለት ከም ዝኾነ ገይሮም ኣብ ዝሓለፈ እውን ኣብ ክልል ዓፋር ዝተገብረ ዑደት بستفعله ترجم بمهاب مس ناي عفار تقالستي سمع تغيرو قال تبايلو بزح تنتناتات زرباتات كجبر كنينيرو بعبيوتي قداي تقالستي برجينا حمودو نتيوم نعوز مرح زلو سبات نزملكت قداي سلازخونه خالوتو ناي ملكوتو مندي ريتو انكبون خل يوم استفعله ناريتيفون كهبو خل يوم بزعبا زو قداي زي نعنا زقد سنه كن اتوم او بصيحم زلو تقالستنا زهبو زلو حبريتاتات كومون زخدو زلو غعزو بعبي غاب بسلام نتبوتا بصيحم نبوتهم مملاس يزقد سنه سو بتعمي صبو سراحيم سرح زلو مالتي بغاله مدايون مزتفلاليو اكلات منغستي ركباتي كايدالو بعبيو مس بريزيدنت غزياو منغستي تግራይ አቶ ጌታቸው ረዳውን በዓል መምር በይነውፊ ጽቦ ረክብ ፍረዘሎ ረክብ ጌሮም አለው ዝርዝሩ ዝምልከት ኣብ ዝመጽ ዘሎ ግዜ ባዕሎም መጽኦም ዝያዳ ክገልጽዎም ንሕና እውን ክነቅርበልኩም ኢና ኣብዚ ምስተፈላለዩ ፍሉጣት ሰባት ጋዜጠኛታት ከም በዓል ሓብትና መድሂን ገብረ ስላሴ ካልኦትን እውን ርክባት ኣካይዶም
بعد دس بزلوا كان نجر بكله مداي مالتي أب كله صفحات أب تقرأ كريم زجبرو ذلوا عدت أزي مساتي دس بليو كجبر زلوا بحجون أبتان مننا ديمقراطية وتإرترا بزل على البركي بزل على الدرجة أب منجوز هزبزين نويح عمتات سخدنا يتسأل منفس بزم والدبات المرحتن كدمسس لو قداي سلازغونه كاب حجة حس كخمس عينت بايتا من صاف أقدر سنة الله مالتي بخال مدايون أب كبابيتات الرايا بمخاد بهلاو خدان ناي رايا غيروم خمزي تريوز اللهم دما مستي فغري زغونه حزب رايا بحبر وعيلهم بتاع مدس بالسراحي وزون ماشم زوم كدان مخدان كابا مخدان زقوات أروها حجيتي دم بزحمكو الصخخليو جن كم تقول لك زين بلو زقبر نجاريلن قداي سرح سلازغونه كم زي زلوا تورن بلوكم أبز قصلكوا حدشتي معبالة هاد نتليون حيزنا لكم كل ما تسينا خبرات تخاتلتي مسو أبسط حزون كبرات تخاتلتي جلس إلتات متينا لو كباب سنعفة ملي باندي رزع زمن سياتون أب جل خبابيتات اللو جن نوع سنة نايتهم سبات كنبل اتي سئلي اتي في قصهم بخمسة تشفينو كالرئيس لزلوه إذا سئل زي متينا لو جنا جن تسئلي حق مزراب زيناي إديت سئلي دي ولا سناي بحق سئلون كراجع سلازلو ناي بحق إذا مثل تسئلي جن كراجع سلازلو خير راجع أناون كم زيلو الكا نافذ بمزرجح عقدسنا سلازي بلو تخباب جن استفلالي من قصاصات ولا وش تيرتراون استفلالي حبوس هنا من قصاصات كم زلوا بحلف حبيراني راينا ورقاقة مزرجح بانديراتات مزرجحون أب استفلالي بوتاتي كايدالي بفلاي أب كبابي زناي دنكل أب كبابي ناي الربع حداسن كالوت كبابي تاتن كومتات عينت من قصاصات كايدالو أبس مراون ورقاقة زدربة ورقاقة لتقف بزح من قصاصات الله بزعبا الزملكات جن كم تزبلناكم قداينا إرترا سرعة قدفنا تهاجر كم يجيروا بحلخلاق حيزوا خمد الله سلنا فلت نوح سنتنا كل ما بوزلوا زنك أساقص أكلات نجزيو كاب سفلالي حبريتات دوكن بلينا مالتي قالوا زقربوا لكم لما خبرات تخاتلتي سرعة قدف اتي أبز حلف زجمرو قداي بروباغندا نخينات مدلاتن بزل على ملك عيزو دف قالوا زلو أبز حلف خلطة معالتي بس مراز قبروز نبرا من قص قصريهم يقوم بتعامل بزحزن ملكو مالتي أب هزبوري دون نعا حق زني نعا بحنساب نتفائل إلو نز هزبي نابكيناتن ورقيناتن حجوني عدو مولو أب سفلالي خبابيتاتنا يسراويت مدلواتي قبرالو بوزحات تفانيهم زنبرو عبد جزاهم تقول حتى وهي لم نورو سنة بويان كي ترفه كانوا تستفل عليه أكلاتنا وتدرنا يتوع له حجي تذكر ماكم نجار ولا تدرناون لك خمزي نايك محجز نبرة أهدوتات ناي سنة بناب وتدرات نداسردو ناي كينات قسقاسين تقبر زلوا حنت خاباتن حنت فيديو خريقكم ميزيا كالون أبسمرا زقبر زلوا قسقاس بزحزن ملكعو تمسنة بابايانونا ويساتف له حد قابو تمسنة بابايانا بزحلفة جزية كنتات عنو أتأجي منو لحقوزن الزبل نبر حد كوميديان اللو زي حجي خزارب سمعينو خالوتونا اللو مسوء الزاربو زتناي زخرناي 5 عامت يلمس بزح يزارب نيرم بزعباتناي 5 قدم 5 عامت زقات أما نقر اسكا جن كابت سنداتنا اسكي عبز حلفة 3 عامت لعلوت سبسلتان وفلايك أو تهدروين مرحتنا إيرترا انتهى يبلو نيروم اسكب زعبات قدايون نقرا ما قدنات سنداتنا دا جنس الله نكيت سلازلنا سمعوم يخم بدعم يخت حفر اتيوم ناي 5 عامت زكيروم بس مرا خوينم يزاربو قدم 3-4 عامت جن زوم جنرالات زيهم بمحارنيان بتقرنيان داغورو بقى بحنساب تسوينا بتعم دس بال بقى بحنساب نداس حقنا هنا نواقع نيرنا تسوينا مويتنا دابورو تم جنرالات بعلم ازي حجي تاريخي سندي بقى بتعم حكا زي كل مخاب زمن الديجيتال استزرب زرباي زي حفري سلازي نابتن فيديوهات كحلفوكم يا خبرات تخاتلتي جبر هلاي تنقلات كله يقاطعوا لو لا غزي تخالو نايمن ربيع اختبلع اندامن تلفو كحلو جنا خيسقمو اتحلم فشلو متنقق يبلنا خين درهالو مصعنا هنحدث بحرنا هنحلو مصعنا هنحدث بحرنا هنحلو اسم مريم دا مريم ماور ساخري يزخد سبا دليو ما زو هوسبيتال كغنا صلو علو بقاوي خات دلبلخا نتس بيترا نخر عدو استغبره سر اجي قبعنا ابيرتا تغبرسي
قطري يبلو كلاي تذكروا خاخر سعودي كلكا ابعد باخوي የኢትዮጵያ ወታደር ደግሞ የሁላችን ክብር አሁን ተዋድተው አንድ ሆነው አብረው ሲዋጉ በደምና በአጥንት ሲታሳሰሩ ይሄ ቀላል ነገር አይደለም بقلتي سراويسي كبزي بحبار እንዳዓለምካ ደዕበኻያ ከም ይኾን ተራዓኢሙ ተሓዋውሲ ተዋሂዱ ኣብ ነፍሰ ከፉግ بحبار دمي ኣብ ነፍሰ ከፉግ بحبار ስዋ وخلعوا له نايمن بزي قرص على إلتا دخلت ماكينة توصله أبناء حبار حكمنا حكم قلنا هنا بتنا فدرال حكمنا خيد حكم قلنا هنا ناي فدرال سرايت بتنا هنا خيد حكم قلنا بحبار استقعود له باندرايس لنبر بزون مسوات كفلم قفتنا تمون مريت إثيوبيا زغفلكم مسواتي بتعمي تمسكناكم عين حلفنا كبرتي حبلنا حقوسنا وسن يبلو هي مسواتاتنا هون ما قبي علبن ህዝቢ ኢትዮጵያን ክልተ ህዝቢ ይብሉ ዝዛረብ ዛር ሄጂ ነተሐቅ ዘይፍልጥ ራይ ሎሚ ኣብዚ ሄጂ ዘለናያ ግን ኣይከሰርናን ኣይጠፍአናን ንብረትና ብሙሉእ መሊስና ብምቕጻል ዘቕርበልኩም ክቡራት ተኸታተልቲ ርእይቶ ብዛዕባ እዚ ኣብዚ ሰሙን እዚ ብዛዕባ ናይ ኤሪሳት ናይ ኤሪፒኤም ዘሎ ናይ ገንዘብ ፋንድራይዚንግ ምውፃእ ፕሮግራም ዝምልከት ብዙሕ ሰሓቦክቶ ይቕንዩ ሰሙን እዚ ብፍላይ ኣብቲ ቲክቶክ ዝበሃል ማሕበራዊ ሚድያ ዝቐነየ ነገር ጠገለ ዘይብሉ ብጣዕሚ ዘሰክፍ እዩ ርእይቶ ኣነ ብዝሓለፈ ሰሙን እኳ ቁርብ ተንኪፍያ ነይረ ግን ብድሕሪኡ እንታይ ኮይኑ መሲልኩም ኣጠቓቓዕ ብጣዕሚ ዝገርም እዩ ብፍላይ ኣብቲ ከም ዝበልኩም ኣብቲ ቲክቶክ ዝበሃል ማሕበራዊ ሚድያ ዳርጋ ካብቲ ሜይን ዝነበረ ሓሳብ ሳተላይት ንኩሎም ብሓንሳብ ክሰርሑ ምግባር ደ ሓይሽ ዋላስ በቡልቂ ሰብ ዩቲዩብ ቻነል ይኹኑ ሰብ ቲቪ ይኹኑ ገለ ይኹኑ በቡልቂ እንዳመፁ ሕጋዚ ሓይሽ ዝብል መሰረታዊ ዝኾነ ክትዕ ተላዒሉ እንዳኸደ ከሎ ሰባት ኣብ መንጎ እታ ክትዕ 0-0 ናብ ክልተ ሰባት ብምውራድ ኣብ መንጎ ሰልጠነን ሄኖግን ዝዓይነቱ ክትዕ ገይሮም ገሊኦም ደገፍቲ ናይ ሰልጠነ ገሊኦም ደገፍቲ ናይ ሄኖግ ብምዃን ኣብቲ ማሕበራዊ ሚድያ ብጣዕሚ ጌጋ ዝኾነ ኣካይዳ ይኽየድ ቀንዩ ማለት እዩ ቀዳማይ ነገር ልዕሊ ዝኾነ እዚ ፕሮፓጋንዳ እዚ ኣብዚ ሰዓት እዚ ይጠቕመና ደ ይጠቕመናን ማንም ሰብ ከስተውዕለሉ ዘለዎ ጉዳይ ከምቲ ዛረቦ ዝፀናሕና ኣብ ዶባት ኤርትራ ናይ 10-15 ኪሎ ሜትር ከይዶም ሰባት ኢነርጂዮም ኣጥፊኦም ስድሮኦም ገለን ገዲፎም ኣብ ሪስክ ወሲዶም ካልእ ዝተፈላለዩ ዲፕሎማስያውን ካልእ ስራሕቲ እንዳሰርሑ ከለዉ ኣብዚ ብጉዳይ ገንዘብ ክትበኣስ ብጣዕሚ ዝሕፍር ኣብዚ ሓለፈ እዋን እውን ኣነ ተደጋጋሚ ዝገልፅ ብጉዳይ ገንዘብ ዝመፅእ ባእሲ ፈፂመ ክርኢ ኣይደልን ኣነ ብፍላይ ማለት እዩ ብናተይ ርእይቶ እውን ከምኡ ኩሉ ግዜ ዝገንዘብ ብገንዘብ ዝመፅእ ባእሲ ኣብዚ ሓለፈ እዋን ርኢና ኢና ክንደይ ተቃለስቲ ክቃለሱ ዝግብኦም መንእሰያት ብዝተፈላለየ መገዲ ካብ ዝቃልሲ በዚ ወዲ ህዝን ከም ዝናበሉ ይኸዱ ኣለዉ ማለት እዩ ይኸዱ ኣለዉ ዘይኮነ እቲ ቃልሲ ሲህዝ ኣሎ ይዳናጎ ኣሎ ሕጂ እውን እዚ ብጉዳይ ገንዘብ ይመፅኡ ዘሎ እዚ ጉዳይ እዚ ሓደ መጀመርታ ክንፈልጦ ዘለና ኣይ ቲንክ ኤሪፒኤም ሄኖክ እውን ባዕሉ መልሲ ሂብሎ ሎማዓንቲ መስለ ነፍቲ ናቱ ቻነል ገለ ቁራፅ ርአ ነይረ ብሙሉእ ይረኣኾን እቲ መልሲ እንታይ ምዃኑ ግን ኣነ ከም ናተይ ርድኢት እንታይ እዩ ዘሎ እቲ ሳተላይት ናብ ኤርትራ ምእታው ኩሉ ግዜ ንዛረበሉን ኣብ ዝሓለፈ እውን ሚድያታት ብሓባር ኮይና ክንሰርሕ ኣለና ናብ ህዝብና ዝመሓላለፍ መልእኽቲ ብፍላይ ከዓ እዚ ኣብ ዲያስፖራ ዘሎ ናይ ደለይት ፍትሒ ሚድያታት ኩሉ ዝዛረቦን ዝግበር ናብኡ ብሓንሳብ ናብ ህዝቢ ክሓልፍ ዘይኮነ ፊልተር ኮይኑ ንህዝቢ ክጠቅም ዝኽእል ነዚ ቃልሲ እዚ ክሕግዘና ዝኽእል ምስ ህዝብና ከራኽበና ዝኽእል ሳተላይታት ክፍጠር ኣለዎ ኢልና ጎስጓስ ነዊሕ ጌርና ጀሚርና ኢና ብሓባር ናይ ምስራሕ መደብ እውን ኣውፂና ዝሓለፈቶም ሚድያታት ብዝከኣለና ሓደ ክልተ ዝኾኑ መደባት ጌርና ክንቅፅል እንዳበልና እውን ዝተፈላለዩ ፃዕርታት ንገብር ፀኒሕና ፃውዒት ዝቐረበሎም ሚድያታት ኣለዉ ዘይተቐበልዎ ወይ ከዓ መልሲ ዘይሃቡና ብዙሓት ኣለዉ ብፅሑፍ መልክዕ ኢና ሰዲድና ኣለዉንቲ ዕድመ ማለት እዩ እቶም ዝተቐበልዎ ዝሓለፈውን መፂናኩም ኔርና ብሓባር ብሕጂ እውን ክንመፅእ መደብ እንዳገበርና ከለና ሕጂ ከምዚ ነገር ምስ ተላዕለ ናይ ኤሪፒኤም ናይ ፋንድራይዚንግ ናይ ሳተላይት ፕሮግራም ማለት እዩ እዚ ሕቶ እዚ ይለዓል ሕጂ መሰረታዊ ክንፈልጦ ዘለና ኣሕዋት እዚ ዝመፅእ ዘሎ ርእይቶታት ካብ ምንታይ ተበጊሱ እቲ ዝተፈላለዩ ናይ ውልቃዊ ነገራት ክህልዎ ክእልኒ ግን ትቐንዲ መበገሲ ዝነበረ ኣብ ዝሓለፈ እዋን ብናይ ህዝቢ ገንዘብ ብህዝቢ ብከምዚ ፋንድራይዝን ብካልእ ዝተፈላለዩ ናይ ወፈያ መልክዕን ጎፋንድምን ዝተተኽላ ሳተላይታት ነይረን ኣብ ዝሓለፈ ከም በዓል ኤሪሳት በዓል ኣሰና ካልእ ማለት እዩ ብዙሓት ሕጂ እዚአን ዝሓለፋ
ميدياتات ويكا زحلفا ساتلايتات اتهزبي أمو داتا قليئن فحفحيلن قليئن ون اتي زقربو مدبات مستي قالسي زي طعام ويون بقى حدا غزي انصار نايتي برغيدنا حمودو دي نايت من اسي نايت قند ገንዘብ زواص حيلي ኮይነን ክኸዳ ምስተራየ እቲ መንእሰይ ብዙሕ ተስፋ ቆሪጹ ብዙሕ ሰቡን ተስፋ ቆሪጹ ሕጂ ዘይምትእምማን እንዳተፈጥረ ይኸይድ ኣሎ ኣብዚ ናይ ሳተላይት ጉዳይ ሕጂ እንታይ እዩ እቲ ቀንዲ ኣዘራራቢ ኮይኑ ዘሎ ንሓደ ትካል ምድጋፍ ደይ ሓይሽ ወይስ ንኩሎም ብሓባር ክሰርሑ ማእከላዊ ብዝኾነ መገዲ እዚ ክብል ከለኹ ኩሎም ናብ ሓደ ተጠርኒፎም ኣብ ሓንቲ ክኸዱ ማለት ዘይኮነ ምክንያቱ ኩልኹም ኩሉ ቻነላትኩም ገዲፍኩም ኣብ ሓንቲ ተጠርነፉ ተልካ እዚ ከም ናይ ህግደፍ ኣካይዳ እዩ ማለት እዩ ولا حنت ترجم يقولون كل خاسي حنت عينت حسب راح يخاخت انجد بحد بوردي خاخت مرح سو ولا حنت تسبسي امارات بهالي يقولون عبت حدا channel عبت حدا channel سفلالي حبريت اخسم معي كلني مالت سلو ناب حدا موصو يكونن جن برجيدنا حمودو علم لخاوي برجيدنا حمودو ديو خالق دي زخون قرص يوصيو ناي ساتلايت مدب تفتيرو كلهم دليت فتحي ناي دليت فتحي ميدياتات بزي زخون يكون قدب مالتي ككم ادلاينتو ناب هاجر كاتو زغبو ملختي بحبار كوينم ملختهم كم حلال فلو زخولو بايتاي فطرلهم يعني راتا تقند زارب زنبر زقني حسب عبد الصوم نزب زغلت ثلاثه مع زرعنا يجن اتحسب ملو انفتو تحسحيتو ناب بعل هينوك وريدو قاليهم نبعل هينوك بولقي ناي ولق متقعتي كمزي ገንዘብ ወሲዱ ከምዚ ኮይኑ ዝበሃል ነገር ብዙሕ ሰሚዕና እንሰምዕ ቀኒና ማለት which is መብዛሕትኡ ከማን ወላ አንተ መረጋገጽ ይረከብናሉ ገንዘብ ወሲዱ ዓዲ ነገርና ገለ ዝበሃል ነገር እዚ ወላ አንተ አነ ሚዲያ ኮም ኢሉ ክዛረብ ሰሚዕ ይፈልጥን ወላ ሰባት ሓቲተውን ኮም ዝብል ሰሚዕ ዝብል ሰብ አይረከብኩን ብዛዕባ ገንዘብ ወሲዱ ወሰደን ካ ባዕሉ መልሲ ይብስሎ ዘሎ ብኸይድና ንሰምዑ ንኽእሊና ማለት እቲ ቀንዲ ዘዛራርብ ዘሎ ግን ምወላ ናይ ሚዲያታት ወይ ናይ ሳተላይታት بحبار نخسرحو حدا قرص وصيو نعوم كحجزوم زخيل حدا تكال تفتيرو نقولهم بحبار كتقوملو زخول ساتلايت دوي حيش ولاس لومي RPM فاندرايزنج يروم يغيدو بدحريخا خالوت تأكيبهم ديم بولك ديم متيم مسحاتو تخال ايغزي خانو عمون ما هبي حيش ابزي تخطع خون زنبرو مالتي ابزي مسبات حسب كوبو خليم ناولك وريد كا متقع ناولك وريد كا متصراف قد فتسي مقبل خونا يكلني قداماي اجندا نصلا انهب لنا كالايون نتينا يبعلنا تقالاساي من اسيون بحسب نغما معلنا بحسب غما معسلو زلو زي دو يقبل زلو بمسرتو اب سفورت دو يقبل زلو مالتي كاب حجن دحر سبات فاندرايزنج يورو غفاندم يغبرو اتي زكبسب بدليتو يغنزب زوفن زي يوفن ولا بت channelاتو انكو ممبر كوينو بدليتو ገንዘብ ክሕግዞም ይኽእል ዘይ ክሕግዞም ይኽእል ስለዚህ ንህዝቢ ከምዚ ዶ ንግበር ኢልካ ሓሳብ ክትቀርብ ጸገም ይብሉን بحبار كنسرح دلينا لنا بحبار كنكون بحبار مالتيسي بأني حبار ساتلايت يفترمو كلنا channel حساباتنا نبي ارتخنا محلال فلو نخيل كم زنا إذا حالة فجزية زنبرة هزبي بزمسرطو ساتلايت مستمسرته ناتكا مدى بايحلفلكان ناتكا مدى بايحلفلكان ناتكا حلفلكان دابلكا كاب قصصر وصاي كاب قصصر نهزب وصاي زخونه نغرات كيفطر ابزيتي طنقا خغبر زغبو مالتي تحسب ابزي نيرو ابزينا ون حسب هيبنا بزحلفه زناب تحت وريد كان اب دنحد كان متقاعجن فصيمو قبول ايكون بناتي وغن سو ناتي ريتو زيا حجون حزبي بحجي بحبر نخسرحوتهم ناي محبراو ميديا ناي دليت فتحو زلو كتصعر دو يقبو ولاس كم دس بولهم ولا وولقوم كوينهم يمصو كنحجزوم ينا زبل تخوينغا بخوم كحجزوم خيلي ولا حنت شجر زلو ነገር አይኮነን ኣብዚ መቸብ በዚ ዝቋይق ወይ ከዓ በዚ ዝቃየም ሰብ ኩሉ ኢለይ ሓስብን አጀንዳ ይነሃብ ነንሕድና ይንጣቃቃ ቃልስና ንቀጽል ጽቡቕ ኢና ንኸይድ ዘለና እቲ ቃልስ እውን እንዳበረኸ እዩ ዝኸይድ ዘሎ ቴንክ ዩ ዚያና ተይውልቅ አውሪኢትያ እምባርከስ ዝኸብርኩም ተኸታተልቲ ንሎሚ ናይ ምሸት ዝነበረን መደባት ሕጽር ዝበለ ነይሩ ነዚ መስል ኣብ ናይ ጽባሕ መደብና ክሳብ ንራኸብ ደሓን ሕደሩ